آقای زرتشت، بیز ده 2 دقیقه بورادا قالمایاجاغیق. ما از اینجا می‌ریم. بله. قالیس، قالیس، بمونید. ما نمی‌تونیم. ما قرار بود 3 روز اینجا بمونیم، ولی 2 دقیقه ده بورادا قالماریق. بله. هه، دده، ننه‌م، هئی ببخشید. باغیشلا، باغیشلا. می‌گه ببخشید. باغیشلا. لطفاً بشینید، اوتور. متأسفیم. چرا از اتاقتون راضی نیستین؟ بو گند می‌گه. بورا کوخیر. چرا کوخیر؟ چرا؟ اینجا خوب نیست، شرایط این هتل اصلاً خوب نیست. په دده ننه‌م. انگار یه اسب آبی تو اتاق ما آرخ زده. قارپیز، یعنی، معذرت می‌خوام. نه، نه، من معذرت شما به ما خربزه حواله می‌دهید؟ نه، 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 قرار بود برای عصرونه برای شما قارپیز، همون خربزه بیارم. خب. ببینم، مگه شما اتاق 501 نیستید؟ چرا؟ چرا؟ خب، اتاق 501 که رو به دریا باز می‌شه. درسته. مگه اون مرغای دریایی که هماهنگ کردیم، 10 تا مرغ دریایی ناشتا از جلوی پنجره شما رد نمی‌شد؟ چرا، رد می‌شن. خب، ایراد چی بود؟ مگه اتاق شما همون تختی نیست که وقتی روی تخت می‌خوابید برای شما لالایی می‌گه و شما رو چرا؟ تختشم بسیار عالیه. خیلی خوبه. لوسترشو که روشن می‌کنید، مگه برای شما گل نمی‌پاچه؟ چرا؟ چرا؟ حمامش وقتی می‌رید داخل، دوشو باز می‌کنید، نورافشانی نمی‌کنه؟ چرا؟ ولی آقای زرتپشن، بیز 2 دقیقه ده بورادا قالماریق. من خواهش می‌کنم، قارپیز، گل، کول باشونما. کول باشون. می‌گه خاک بر سرم، بپذیریم، به هر حال آدم محترمیه. ولی اتاقتون بوی سموری می‌ده که فرموسیده. اتاق شما بوی گند می‌ده. خیلی. ما نمی‌تونیم بخوابیم. خیلی. زهلم گئدیر اتاقیزدان. اون که تو اونجا هست، دهنش بازه. زهلم. اون توالت فرنگیه. همون بو گند می‌ده. کلاً توی اتاقتون بوی گند می‌ده. الانم این بو اینجا داره میاد. فکر کنم بو خود شما بو گند می‌دی. زهلم گئتمیش. نه، نه. گئدک. نه، نه، خواهش می‌کنم، خواهش می‌کنم. خب، یه چیزی بگو، ما بشینیم. من ببخشید، باغیشلا. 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 ببخشید. مترجم نداریم؟ نه، رفته تا سر خیابون برگرده. بو داره زیاد می‌شه، آقای زرتپشن. من می‌تونم یکم اینجا رو تست کنم، شاید اتفاق خاصی افتاده باشه. الان شما نگاه کنید، خودتون اصلاً بو کنید، ببینید اینجا بو میاد یا نه. کل این هتل بو گرفته. گلشونم بو فاضلاب می‌ده. یه لحظه، من معذرت می‌خوام. شما یه چرخ بزنید آقا. به من چه ربطی داره؟ آقای جوان، آقای جوان. بابا، به من می‌گه یه چرخ بزن. من احساس می‌کنم شما بیا اینجا. شما بیا. خجالت چک. منیم اوشاغیملا نه ایسته‌ییرسن؟ نه، نه، اشتباه نکنید. اوشاقلارتون یه مقدار دهنش بوی قارپیز، البته نوبارماق، نوبارماق، نوبارماق. چی می‌گی؟ No problem. بذار ببینم اینجا چی زده. چرا problem؟ چرا problem؟ مشکل نیست. دهنتو باز کن یه لحظه پسرم. اوشاق، سنین آغزین قوخویور. خواهش می‌کنم بفرمایید، من یه حرف خصوصی با بچه‌م دارم. آغزی آچ. انگار در سطل آشغال رو باز کردن. آره، آره، فکر کنم در سطل آشغالتون بازه. چرا دهن تو بو می‌ده؟ بو می‌ده؟ سن منی باغیشلا. سن منی باغیشلا. باغیشلا. اؤتور. دیشب فکر کنم غذا فاضلاب برامون آوردن. ببینم، شما آقا پسرتون مسواک می‌زنه؟ بله، مسواک هتل رو زده. مسواکای شما ایراد داره. بیز بوردا قالماریق، گئدک. اوه، نه. معلوم شد از مسواکای هتل شماست. بله. باغیشلا. باش. این چیه؟ من یه مقدار، دهنتو باز کن. ولی ایراد از مسواکای شماست. آقا. ما هتل رو ترک می‌کنیم. بله، بله. نه، نه ترکی، نه ترکی. اگر مسواکای شما درست بود، الان شما نباید دهن بود. من چه مشکلی داره؟ آقای اینفورمیشن. نرید. نرید. خواهش می‌کنم. من توضیح می‌دم بهشون. بمونید. Sit down. پس این بو رو چطور از بین ببریم؟ ببینید، شما حتماً اجازه بدین. از این. این چی؟ ایرادی نداره. یه دونه اینو بذار تو دهنت. آها. ولی تو مسواک زدی، نباید دهنت بو بده. بله پدرم، شما گفتی، منم انجام دادم. بیلمیرم نییه. از کدوم مسواک استفاده کردین شما؟ همونی که بزرگ هست، بغل تمساحه می‌ذاریم. دو تا مسواک بزرگ. اون اینقدریه. اون مسواک بزرگه برای شستشوی دستشویی، شما از اون نباید استفاده می‌کردین. نه، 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 نه. جلوی آینه دو تا مسواک بود. من خودم بهش مسواک زدم. سن نه دئییرسن؟ دور گئدک. من سن، آقا باغیشلا. بابام گفت. خواهش می‌کنم، باغیشلا. شما یک مسواک ندارید اونجا، بچهٔ من مسواک بزنه؟ داریم، شما حتماً دقت نکردید. تو کدوم مسواک رو زدی؟ همون اون یکی. خب. خب، اون بزرگ اصلاً به دهان ایشون نمی‌خوره، آقا. شما باید از مسواک مخصوص کودکان استفاده می‌کردید. اون اینقدر بود. یک زنگ می‌زدید به خانه‌داری، ما براتون می‌آوردیم. مگر مسواک بچه‌ها با بزرگا فرق می‌کنه؟ بله آقا، نرمش روی مسواک بچه‌ها، اون فرچه‌ای که روش هست، با مسواک بزرگترها فرق می‌کنه. لثهٔ بچه‌ها حساسه. په ددون ننم هی. واقعاً په دده‌ی ننت هی. شما باید دقت کنید. مسواکی که برای بچه‌ها هست، خمیردندونی که برای بچه‌ها هست، مقدار موادی که توی خمیردندون بچه‌ها هست فرق می‌کنه آقای عزیز. شما به ما یه زنگ می‌زدید، ما با کمال احترام برای شما قارپوز، ببخشید، معذرت می‌خوام، برای شما می‌آوردیم. واقعاً من ممنونم. درست میگه پسرم. بله، شما باید مسواک مخصوص بچه‌ها رو بزنید. اشتباه شد، اشتباه بله، شد. بله. چوخ ساغ اول. اجازه بدید من ازشون تشکر کنم. بیز قالیریق بوردا. ممنون که می‌مونید. قربان شما. ممنون. خب، بریم توی اتاق. خیلی خوش اومدین. خداحافظ. Var olsun! İstemeyen kör olsun! Azerbaycan var olsun! İstemeyen kör olsun! Azerbaycan var olsun! İstemeyen kör olsun! Azerbaycan var olsun! İstemeyen kör olsun! İstemeyen kör olsun! Ay oğlum, neyse. Azerbaycan milleti! Haray, haray, ben Türk'üm! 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 Haray! او جور ائله‌سه‌لر، او جور اولاجاق دا. جماعت قالیب نیزه‌نین آلتیندا. Atacaqlar da, onlar o cür ائله‌سه‌لر، o da atacaq. Vuranmaz da, vuranmaz. Buyurun, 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 gelin, buyurun. Siz daşmağınızı vurun, qulağın sonra cavabı verəcək. Açma! Cemaat gene karşı. Cemaat gene karşı. Allah, bura çox olur. قاچاندا اولار یازار. آراسیندا بیر دنه بورادا. جماعت یوخ کی، اولار. هه، بورادا، ها، سیخینتی دئییل. گؤزت ده، داش دَیه‌جک. گؤزت ده اؤزونو. سربازلار گلین، آبی، یانینا. آلیسا! آلیسا! مواظب اولون ها بو طرفده. یوخ، بورا بیر شئی وئرمیر. آرواد اوشاق وار، بیر شئی ائله‌مز. شئی، ناموسسوزو وئریرم. ناموسسوز. گده وورون سیز آللاهیزی. دده ایله قیچینا دَیدی، اونون یازیغی وار. قوشو گؤزلر دوشر یئره وورارلار. اینانیرسان، یازیقلار وسطده قالیبلار. سن قشنگ بو طرفده آدام وار ها. بیر یاندا دا آدام وار. اونلار وسطده قالیب. وای، اؤزونون سربازلار وسطده قالیب. قشنگ باخ. وور گده، وور. آذربایجان وار اولسون! ایسته‌مه‌ین کار اولسون! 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 آذربایجان وار اولسون! آذربایجان بایراغیدیر! اؤز دیلینه بایراغیدیر! بیر قارداشیم، قارداشیم! هارای، هارای، من تورکم! هارای، هارای، من تورکم! آذربایجان میللتی چکنمز بو ذلتی! آذربایجان میللتی چکنمز بو ذلتی! آذربایجان میللتی چکنمز بو ذلتی! آذربایجان بیر شرفدیر! هر کس بیر شرفدیر! آذربایجان بیر شرفدیر! آذربایجان بیر شرفدیر! هر کس کی بی‌طرفدیر. هارای، هارای، من تورکم! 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 هارای، هارای. گلین! اؤلوم اولسون فاشیسته! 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 آذربایجان میللتی چکنمز بو ذلتی! آذربایجان میللتی چکنمز بو ذلتی! اؤلوم اولسون فاشیسته! یا، داش آتما! داش آتما! آذربایجان میللتی چکنمز بو ذلتی! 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 هارای، هارای، من تورکم! آذربایجان وار اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! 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 تورک دیلینده مدرسه اولمالیدیر هر کسه. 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 تورک دیلینده مدرسه. اؤلوم اولسون فاشیسته! اورمو، زنجان، اردبیل، بو سس تبریزدن گلیر. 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 میللتی، آذربایجان میللتی چکنمز بو ذلتی. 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 هارای، هارای، مجبوریت! هارای، هارای، مجبوریت! هارای، هارای، غیرت! دوروب باخان بی غیرت! دوروب باخان بی غیرت! دوروب باخان بی غیرت! دوروب باخان بی غیرت! ایسته‌میرم کور اولسون. ایسته‌میرم کور اولسون. آذربایجان وار اولسون. بیز اؤلمه‌یه حاضیریق، بابکین سربازی‌ییق. بیز اؤلمه‌یه حاضیریق، بابکین سربازی‌ییق. بیز اؤلمه‌یه حاضیریق، بابکین سربازی‌ییق. کوردوستان اولماز، بو تورپاقدان پای اولماز. قورو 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 کوردوستان اولماز، بو تورپاقدان پای اولماز. آغا، گئدین، گلین اسفندیاری‌یه طرف. گئدین، گلین اسفندیاری‌یه طرف. آذربایجان میللتی چکنمز بو ذلتی. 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 آبی، بیراز اؤندن قیریلدی دا. گئتمه، گئتمه ساغا قاباغا. اؤله‌جکلر ها، قویمایین. اؤله‌جکلر ها، قویمایین گئتسینلر. دؤو خیابانا، دؤو خیابانا! آذربایجان میللتی چکمز بو ذلتی! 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 آذربایجان میللتی! لا اله الا الله! الله اکبر! توپلاشین، توپلاشین. الله اکبر! الله اکبر! الله اکبر! الله اکبر! الله اکبر! او، داش آتما! اؤلدولر ها. اؤلدولر ها. ایشلر یوخدور، ایشلر یوخدور. گل، گل، گل. الو. آذربایجان. صدا سیمای ایران، دشمن آذربایجان. دوروب باخان به غیرت، دوروب باخان به غیرت، دوروب باخان به غیرت، دوروب باخان. آذربایجان چوخ یاشا. یا، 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 شا، شا، شا. آذربایجان چوخ یاشا. یا، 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 شا، شا، شا. آذربایجان چوخ یاشا. یا، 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 شا، شا، شا. آذربایجان چوخ یاشا. شا، شا، شا. آذربایجان چوخ یاشا. باخان به غیرت، دوروب باخان به غیرت، دوروب باخان به غیرت. زنده مدرسه اولمالیدیر هر کسه. آند اولا ستارخانا، قان سالارام تهرانا. آند اولا ستارخانا، قان سالارام تهرانا. آند اولا ستارخانا، قان سالارام تهرانا. دوروب باخان به غیرت، دوروب باخان به غیرت. بورا اورمو. یاشاسین آذربایجانیمیز. آذربایجان وار اولسون! ایسته‌مه‌ین کور اولسون! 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 آذربایجان وار اولسون! هارای، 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 من بورا اورمو، دوشنبه گونو. بی‌شرفدیر. هر کس کی بی‌طرفدیر، دوستان دا بی‌شرفدیر. هر کس کی قوربانیدیر هر کسه. بی‌شرف، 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 بی‌شرف. هارای، هارای، من تورکم. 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 فارسلاری بیز یئدیرتدیک، اوستوموزه قودورتدو. فارسلاری بیز یئدیرتدیک، اوستوموزه قودورتدو. فارسلاری بیز یئدیرتدیک، اوستوموزه قودورتدو. قالخمایین، قالخمایین، قالخمایین. تورکمن، دورون، دورون. گلیرم، گلیرم. من یولدایام. آشیرما، قارداش، آشیرما، آشیرما. آشیرما، آغا، آشیرما. آغا، آتما، آتما، آتما. آغا، داش آتما، داش آتما. آغا، داش آتما. بئله گئچمه به، منی ده قویما به. داش آتما! بابا، ایشین یوخدور. میللتی چکنمز بو ذلتی. آذربایجان میللتی چکنمز بو ذلتی. بابا، ایشین یوخدور. آغا، داش آتما، داش آتما. آغا، ایشین یوخدور، آغا. یوخ، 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 ایشین یوخ. مهدی! آغا، یاواش گئت، یاواش گئت! یاواش گئت! ایت دیلی، تورک دیلی، غیرت دیلی. فارس دیلی، ایت دیلی، فارس دیلی. بابا، وورما! اؤلوم اولسون فاشیست. گده، یاواش گلمه. سیمای ایران، دشمن آذربایجان. صدا سیمای ایران، دشمن آذربایجان. صدا سیمای ایران، دشمن اولو آذربایجان تورک میللتی، سیزی آذربایجان میللی دیره‌نیش تشکیلاتی آدینا سلاملار و سایغیلاریمی سوناریم. عزیز میللتیم، او جور کی، اؤزو شاهد اولدونوز، عیرقچی، نژادپرست ایران رژیمی میللیتیمیزه، کیملیگیمیزه، شرفیمیزه، ناموسوموزا، وارلیغیمیزا ان چیرکین و بنزری گؤرونمه‌ین اهانتلر و تحقیرلر ائله‌دی. البته، بیز بیلیریک کی، استعمارگر رژیم بونو بیرینجی دفعه اولاراق دئییل، داها قاباقلاردا دا ائله‌ییبدی و بوندان سونرا دا البته ائده‌جک. بیز آذربایجان میللتی اولاراق 94 ایلدیر کی، استعمارگر، نژادپرست، عیرقچی بیر رژیمین آلتیندا یاشاییریق. البته، آذربایجان تورک میللتی زامان-زامان عیرقچی و ارتجاع رژیمه قارشی مجادله ائدیر و اؤز حاقلارینی و حقوقلارینی الده ائتمک اوچون شهیدلر وئریب. پان‌فارسیزمین کئچمیشده ده و ایندیده ده و بوندان سونرا دا آذربایجان تورک میللتینه و گئنلده ایراندا یاشایان غیر فارس میللتلرینه قارشی بو جور توتوملاری داوام ائده بیلر، اگر بیز سس‌سیز قالساق، اگر بیز بونلارا دور دئمه‌سک، اگر بونلارین قارشیسینی آلماساق، اگر رژیمه قارشی دیرنمه‌سک و اؤز وارلیغیمیزی اورتایا قویماساق، بو مرتجع رژیم بیزیم کیملیگیمیزه، وارلیغیمیزا، شرفیمیزه، ناموسوموزا توهین ائده‌جک، تحقیر ائده‌جک. شوکورلر اولسون کی، بو گون آذربایجان گنجلیگی، تورک میللتی اؤز حاققی، حقوقونا تانیش اولوب و اؤز وارلیغینی و اؤز کیملیگینی قوروماق اوچون میدانلاردا حاضردیر. بؤیوک میللتیم، سیزین 18 آبان آیاقلانمانیز ارتجاع پان‌فارس رژیمینین جبهه‌سینده گرگینلیک یاراتدی. آذربایجان میللتی 18 آباندا بیر یومروق و بیر سس اولاراق بوتون شهرلرده، گونئی آذربایجانین بوتون رایونلاریندا ارتجاع نژادپرست رژیمه قارشی خیابانلارا تؤکولدولر و اؤز اعتراضلارین و اؤز تپکیلرین میداندا گؤستردیلر و ارتجاع رژیمی گرکن جاوابی آذربایجان تورک گنجلیگیندن آلدی. بوندان سونرا بیزیم موباریزه‌میز یئنی بیر مرحله‌یه کئچدی. 18 آبان قیامیندان سونرا آذربایجان تورک میللتینین و آذربایجان میللی حرکتینین یئنی دؤنمی باشلادی. بوندان سونرا آذربایجان میللی حرکتی رئاکسییا دئییل ده، آذربایجان تورک میللتینه دایاناراق ایستکلرینی اورتایا قویاجاق و اونلاری بیر-بیر بو رژیمدن آلاجاق. آذربایجان میللی دیره‌نیش تشکیلاتی اولاراق خالقیمیزلا هر زامان بیر اولموشوق و بو مجادله‌ده هر زامان خالقیمیزین یانیندا بیرینجی سیرالاردا یئر توتموشوق و بوندان سونرا دا بئله اولاجاق. آذربایجان میللی دیره‌نیش تشکیلاتی آذربایجان میللی فعاللاری ایله و باشقا سیاسی تشکیلاتلارلا بیرلیکده خالقیمیزین حقوقونو مدافعه ائتمه‌یه هر زامان حاضر اولوب و حاضر اولاجاق. بورادا آذربایجان میللی دیره‌نیش تشکیلاتینین سؤزچوسو اولاراق 18 آبان قیامینین اورادا آذربایجان تورک گنجلیگی یاراتدیغی شهامتدن، جسارتلر، ایگیدلیکلر، قورخمازلیقلار و بونلارین هامیسیندان تشکر ائدیرم.